نه ته ههڙو جلسو ٿئي نه پوء سهرا ٻڌ رڳو ڪوڙ هڻنديون. ڏند ته هڻ لئجا. ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪڻ جيڏا. اکيا ته رڻل جا. رڻل ڀلي انڌو هجي منجهند جو به نه ڏسي. الله وڙي وا گهوٽ عرفان علي کوسا. نر ٿيو ويٺو آ ڏس الله. هار خدا جو قسم آ وري موڙ گهوٽ ائين هجي نه سپا ڊٻو پيڪ. ها ماشاءالله قرآن شادي ۾ به قرآن قرآن سلام آ کوسن کي الله جو قسم آ جو خوشي ۾ قرآن نه ته خوشي ۾ ته توهان کي قرآن ياد ئي ناهي ابو مري ويو آ قرآن خواني آ اما مري وئي آ قرآن خواني آ ڏاڏو مري ويو آ قرآن خواني آ پڻي مري نه ممتاز مولائي گهرائجان. خوشيء ۾ ڳائڻا، غميء ۾ قرآن. خدا جو قسم آ جي قرآن توهان سان غمين ۾ گڏ آ نه ايئن خوشين ۾ به قرآن کي شامل ڪيو. ڏاڍيان ادا جو سبحان الله. خوشي آهي ئي محمد جي قرآن سان. نه ٿا چئو سبحان الله. مڪو پاڪ فتح ٿيو، نبي سائين ڪعبي جي در تي بيٺا، پاڻ فرمايو اين بلال، بلال ڪاٿي آ؟ لبيڪ يا رسول الله، مان حاضر، پاڻ فرمايو بلال اڄ منهنجي دل چئي ٿي نماز ڪعبي ۾ پڙهون، نماز مان محمد پڙهايان، پڙهڻ واري جماعت هجي، اڄ بانگ بلال جي هجي. نه ٿا چئو سبحان الله. نبي خوشيء ۾ بانگ پيو ڏياري. ڏاڍا! الله خلق ته ڏس. هي دعا ڪيو ان نعمان ڦل کي نه ته مان هي ڀلو آهيان ڌڪ پڪا ٿو ڪري جو مان کي هتي کوسن ۾ وٺي آيو آهي نه ته قيامت تائين مان هتي ڪونه پهچان هتان وارو جيڪو رستو آهي نه الله. بلال، جي سائين، پر مان بانگ ڏي، سائين ڪاٿي ڏيان؟ ڪعبي جي اندر؟ نه. حتيم ۾؟ نه. صفا مروي تي؟ نه. زمزم جي؟ نه. سائين ڪاٿي ڏيان؟ چيائين بانگ ڏي ڪعبي جي ڇت تي. نه ٿا چئو سبحان الله؟ مزو نه آيو ڏاڍيا؟ اسان جو نبي خوشيء ۾ بانگ پيو ڏياري. اسان خوشيء ۾ کدڙا پيا نچايون. خوشيء. خوشيء ۾ الله کي ياد ڪيو. کوسا عيد پڙهندا آهيو ڪونه پڙهندا آهيو؟ پڙهندا آهيو عيد پڙهي پوء ڇا چوندا آهيو؟ الله اڪبر الله اڪبر لا اله الا الله والله اڪبر الله اڪبر ولله الحمد رب ٿو چئي فرشتؤ هو ڏسو کوسن نوان لٽا پاتا ٽوپ پاتو بوٽ پاتو ائين نه ٿا چون منهنجا ڪپڙا ڏس منهنجو بوٽ ڏس منهنجي چ اڄ به چون ٿا الله اڪبر الله اڪبر لا اله الا الله والله اڪبر الله اڪبر فرشتؤ جنهن خوشيء ۾ مان کي نه وساريو مان رب قيامت جي ڏکن ۾ ڪونه وساريندومانء. زور سان. اسان جو نبي خوشيء ۾ بانگ ڏياري. اسان خوشيء ۾ دهل وڄايون. چٻو ڇورو ڄائو آ ڍي ٻگڙي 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 وڙي. منهنجو هڪڙو دوست آ وڏيرو، ان کي پٽ ڄائو، حيدرآباد مان کدڙا گهرائين. سڄي رات نڀاڳا نچا، صبح جو ڇورو ئي گذاري ويس. پوء مان ڏي فون ڪيائين، روئي پيو، سائين منهنجو ٻچو گذاري ويو، منهنجو جهل دٻ ٻچو رب ڏنو دول وڄائي الله کي ناراض ڪئي. هاء ابراهيم عليه السلام کي الله پيريء ۾ ٻه ٻچڙا ڏنا ٻه سبحان الله جو دفعو ٻڌايان مزو نه آيو ڏاڍيا وڙي وا کوسا فقير کوسا وري فقير هي ته قيامت جي نشاني. الله خلق مون کي ڪنهن گهرايو آهي عرفان ڪهڙو آهي ضمير. وڙي وا ضمير، ماڻهن جو ضمير مري ويو آهي جيرو. وڙي وا ضمير حسين خوش آ. الله اڄ ته گهوٽ ڇا ٿئي تنهنجو؟ ڀائر ههڙا هجن نه ڏس ضمير جهڙا. ڀاء جي شادي ته ته دهل نه، ڳائڻا نه، ناچون نه، قرآن جو واعظ. سلام سلام تئي منهنجو ضمير خوش آ. ڀائر اهڙا تون ته ڀاء جو منو تاڙيون ويٺو آ. منهنجي مولا علي کان پڇيو، علي ڀاء مٿي يا دوست مٿي؟ سبحان الله چئو ته مولا جي ڳالهه ڪيان. مزو ناهي؟ ڏاڍيان مولا علي جا مريد چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. خلق ته ڏس کوسن ۾ الله. ضمير هي ڪاڏهون آيا آهن؟ سائين تنهنجي محبت ۾ آهن سائين. مان ڪهڙو ماڌوريء جو ڀاء آهيان. الله مان ان ڏينهن نوابشاهه نماز پڙهڻ ويس، ننڍڙي ڇوڪري مسجد ۾ قرآن پڙهڻ آئي، مان کي ڏسي چئي چاچا تون موبائل مان ڪيئن نڪري آيو آهين؟ ٻارن جو به مون سان پيار. هڪڙي ننڍڙي ٻار ڪڪڙ پالي مري ويس، روئي پيو ويٺو. ڄٽ اچي مشڪري ڪئي، ڇو ٿو روئين؟ چئي ڪڪڙ مري وئي. چي منهنجي زال مري وئي مان ڪونه رنس، تون ڪڪڙ ٿو روئين ٿو، چي زال ته آنا ڏيندي نه جوڻي ڳڙ. هاء هاء جيء ۾ جايون علي ڀاء مٿي يا دوست؟ عليء جو جواب ٻڌيام، چي دوست ٿئي هيرو. ڀاء ٿئي سون، هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو، ڀاء سون آ ڏھ دفعا ڊاهي وري ٺاهي. ڀاء ته ڀاء، ٽي پهري پڙهي امام حسن حسين نڪري ويا. مغرب ٿي وئي ڪونه آيا. نبي سائين پاڻ آيا، اما سائڻ کان پڇيو، فاطمه، جي بابا، منهنجا ٻچا ڪاڏي ويا؟ سائين ٽي پهري پڙهي ڪونه موٽيا. فرمايو، ويهه ته مان محمد ڳولهي اچان. سڄي دنيا مٺي محمد کي ڳولهي، مٺو محمد پيو حسن حسين کي. نبي سائين پاڻ آيا، هڪڙي ٻڪرار کان پڇيو، منهنجا ٻچا ڏٺئي؟ ها يا رسول الله، جبل جي پريان ڀاڪر پايون ستا پيا آهن. ڀاڪر، ڀائر، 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 ڀاڪر پايون. نبي سائين فرمايو، ڀلا منهنجا ٻچڙا ڏٺئي؟ اوندهه ۾، جبل ۾، تو منهنجي ٻچن جي ڪا خدمت ڪئي؟ چيائين، ها يا رسول الله، مان سڃاتا، وڏي جو نالو حسن آ، ننڍي جو نالو حسين. راجا نندا جو سبحان، ڇو ته اهي نالا ئي مٺي محمد پاڻ رکيا. مولا علي جي گهر جڏهن امام حسن پاڪ ڄائو، نبي سين پاڻ آيا، علي هن ٻچي جو نالو يا رسول الله حرب، فرمايو حرب ناهي، هي حسن آ. وري منهنجو مولا حسين ڄائو، نبي سين پاڻ آيا، علي هن ٻچي جو نالو يا رسول الله حرب، فرمايو حرب ناهي، هي حسين آ. حسن حسين شهزادا ٻئي جنهن جي صورت محمد مثل هئي. گڏ ويهندا ها نه ڄڻ مٺو محمد پاڻ ويٺو آ. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين نيزي پي سر تا. وڙوا ضمير حسين کوسا، دهل نه، ڳائڻا نه، ناچون نه، مولائي نه، پائزا نه. هاڻي ته جيڪي ڳائڻ ڪڍيا اٿئون نه، ڪو ڳائڻن کي شرم آ نه اسان ٻڌڻ وارن کي. الله هاڻي جيڪي ڳائڻ ڪڍيو اٿئون، هلي آ ته توکي دل لکي ڏيان. پڻهين ڇا اها دل ڪنهن کي به نه ڏيو کوسو، دل رب جي ملڪيت آ. نبي سائين فرمايو، الا ان في الجسد مضغه اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسدت الجسد كله. توهان جي جسم ۾ هڪڙو گوشت جو ٽڪرو آ، اهو صحيح آ، سڄو بدن صحيح، اهو خراب، سڄو بدن خراب. يا رسول الله اهو ڪهڙو آ؟ اها دل آ، اها دل آ، اها دل آ. ڪنهن سان دل ٿي وڃي نه، پوء وڻي وڌو نه، موبائل وٺي ڏيوس، دل نه ڏيوس. دل الله جي ملڪيت. ڀٽائي ٿو چئي، پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. هيء چانڊين جي اوطاق آ، هيء ڦلن جي اوطاق آ، هيء کوسن جي اوطاق آ، پر مومن جي دل الله جي اوطاق آ. پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق، پردو رکجانء رب پاڪ، آئون حرف نه ڄاڻان هڪڙو. کوسا ته وري پاڻ ئي مڙس آهن اوطاقي. علي مهمان اچي، ماني کائڻ ۾ دير نه ڪجان. نماز جو ٽيم ٿي وڃي، پڙهڻ ۾ دير نه ڪجان. جنازو تيار ٿي وڃي، دفنائڻ ۾ دير نه ڪجان. قرض ٿي وڃي ۽ تان کوسن کي اوڌر تي ريل ملي نه، ٽي ٽي سوڌي ڪايون اچن. قرض ٿي وڃي، ادا ڪرڻ ۾ دير نه ڪجان. آخري ڌڪ ٿو هڻان، آخري نياڻي پٽ وڏو ٿي وڃي، پرڻائڻ ۾ دير نه ڪجان. مان جاٿي ٿو وڃان، ڇورن جبو ئي ڦاڙي ڇڏيو. اڄ اهڙي تقرير ڪجانء جو بابو سمجهي وڃي. پڻهين قيامت تي ڪونه سمجهندو. چوان ٿو پوڙهن کي ڇوڪرن جون شاديون ڪراء، سائين ڪڻڪ به مزو ڪونه ڪيو، ڦٽن کي به مينهن ماري ڇڏيو، ڪم ته دا به حال ڪونهي. تو ته ٻه فصل کنيا، ڇوڪري جا ته ڇهه فصل ويا. نبي سائين فرمايو، چار آواز دنيا ۾ هوندا ته قيامت ايندي ڪونه. سبحان الله چئو ته ٻڌايان. مزو ناهي ڏاڏيان. محمد جا عاشق ڏاڏيان جو سبحان. چار چار وڏا ڪتاب، چار وڏا نبي، چار وڏا ملائڪ، چار وڏا رسول، چار کٽ کي پاوا، چار نبي جون نياڻيون، چار وضو ۾ فرض، چار محمد جا يار، چار.